جئي جهوليلال دوستو اڄ اسان ٺاهينداسين هوليء جا روٽ بلڪل ٽريڊيشنل طريقي سان. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آهي منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اهو اهو چينل آهي جنهن تي سنڌيت سان رليٽيڊ سڀ ويڊيوز توهان کي ملندا، اهي چاهي سنڌي روٽي هجي، سنڌي ڪلچر هجي، ٽريڊيشن هجي، اسان جا ڏڻ وار هجن، هڪ هڪ شيء مان پنهنجي چينل تي اپلوڊ ڪندي آهيان ته اها ضرور ڏسجو اور پنهنجي مائٽن اور دوستن سان اهو ويڊيو ضرور شيئر ڪجو ته هنر مسڪان ڪا چينل تي اهي شيون اويليبل آهن. اچو ته ويڊيو شروع ٿا ڪيون پيا. جيئن هوليء تي هولڪا ٻاري ويندي آهي، ان ريت اسان سنڌي جيڪي آهيون روٽ پچائيندا آهيون. اچو ته شروع ٿا ڪيون پيا. ان جي لاء کڻنداسين ڳڙ. هتي مان 100 گرام ڳڙ کنيو آهي. ان کي اسان کي پسائي رکڻو آهي گهٽ ۾ گهٽ اڌ ڪلاڪ. هڪ ڪوپ پاڻي وجهي ڪري مان ڳڙ کي پسائي رکيو آهي. اڌ ڪلاڪ پسائڻ کان پوء ڳڙ جيڏي مهل ڳري ويندو ته ان کي اسان کي ڇاڻڻو آهي پهريون ته ان کي ڇاڻي وٺنداس. ان کان پوء ان ۾ وجهنداسين اسان تيل. چئن چمچن جي قريب اسان ان ۾ تيل وجهنداس اور وجهنداسين اٽو. هڪ ڪپ اٽو آهي يعني لڳ ڀڳ اهو 150 گرامن جي قريب آهي. ان کي چڱي طرح مڪس ڪنداسين، سخت اٽو ڳوهينداسين. ڏسو ڦلڪي کان سخت آهي اهو اٽو. هاڻي ان مان ٻه روٽ ٺاهينداسين اسان. ان کي ويلڻو آهي جيئن اسان لولو پچائيندا آهيون لولي وانگر ئي، پر هي ٿورو سو موٽو هوندو آهي ان کان. روٽ جيڪو آهي هولڪا جو پرتيڪ آهي ۽ ان جي مٿان جيڪا ڪچي تند ويڙهبي آهي يعني ڪاٽن جو ڪچو ڌاڳو ان کي چئبو آهي پرهلاد جو پرتيڪ. پنج دفعا ويڙهينداسين اهو اسان. ان ئي طرح سڀ روٽ تيار ڪنداس پهريون. روٽ هميشه جوڙي ۾ ٺاهبو آهي. اچو سامان سڀ تيار ٿي ويو آهي، هلون ٿا روٽ پچائڻ. هونء ته ورانڊي ۾ ئي روٽ پچائبا آهن پر اڄڪلهه ٽائلسون آهن ته هتي مان هيٺ تئو رکي رهي آهيان ۽ ان جي مٿان رکنداسين ڇيڻو. روٽ ڇيڻي تي پچائڻا آهن ته ڇيڻي کي ٻارڻو آهي، ان لاء اسان گيهه وجهنداسين ان ۾ يا تيل. تيل وجهي ڪري ان کي اسان ٻارينداس. ان ۾ ڪجهه ٽائيم لڳندو آهي جيستائين ڇيڻو چڱي طرح ٻري، ان کان پوء ان تي روٽ پچائبا آهن. وچ ۾ ٿورو ٿورو تيل وجهنداس. ننڍي هوندي يا ايون اڄ به ڪير ڪير اهي روٽ ٺاهيندا آهن مونکي ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو. ڏسو ڇيڻو چڱي طرح ٻري ويندو هن طرح ته ان کان پوء ان تي روٽ پچائبا آهن ته روٽن تي پهريون هڻڻو آهي تيل ٿورو سو، ان سان اهي ٿورا جلدي پچي ويندا آهن. هينڊ فين يا نيوز پيپر جو استعمال ڪري ٿوري ٿوري هوا ڏينداسين جيئن اهي جيڪي ڇيڻا آهن ٻرن ۽ انهن سان روٽ جيڪي آهن جلدي پچي ويندا آهن. ڏسو جي سگري ٻاربي آ سيم ان وانگر ئي. ان کي پلٽائينداس اسان. اهو گرم هوندو آ ته چمٽي جو استعمال ڪجو يا کرپي سان ان کي پلٽائجو. روٽ هتي هولڪا جو پرتيڪ آهي اور ڌاڳو جيڪو آهي اهو ڀڳت پرهلاد جو پرتيڪ آهي. قدرت جو ڪرشمو اهو ئي آهي ان ۾ جيڏي مهل اهي روٽ پچجندا آهن ته ان ڌاڳي کي ڪجهه به نه ٿيندو آهي اور روٽ چڱي طرح پچجي ويندو آهي. تان ائين ئي ڪڏهن به ڌاڳو ساڙيندو فٽافٽ ڌاڳو سڙي ويندو پر هتي ڌاڳو نه سڙندو آهي. ڏسو. اهڙي طرح پلٽائي ڪري ٻنهي طرف سان چڱي طرح اسان روٽ کي سيڪينداسين. ان کان پوء ان کي هڪ ڪپڙي سان اگهڻو آهي. جي ڪائي به ڪارائڻ هوندي ته اها نڪري ويندي. ان کي چڱي طرح صاف ڪنداس. اهي اسان جا روٽ تيار ٿي ويا آهن. اور ٻئي ڏينهن ڌوڙي ڏينهن اسان ان جي پوڄا ڪندا آهيون. ان کان پوء اهي سڀ گهر وارن کي ورهائيندا آهيون. ڏسو روٽ تي اڃا ڌاڳو ويڙهيل آهي. ٻئي ڏينهن تي جنهن ڇيڻي تي اسان روٽ پچايا هئاسين ان جي رک تي اسان وجهنداسين گل. ان کان پوء ان تي گلال روٽ جو ٽڪر وجهنداسين. پهريون پوڄا ۾ ارپن ڪنداس ان کان پوء اسان کائيندا آهيون گيهر سنڌين جا اسپيشل ان کان پوء گلال وجهنداس هٿ جوڙينداس اور ان کان پوء باقي پرساد اسان گهر وارن ۾ ورهائينداسين اهڙي نموني اسان سنڌي هوليء ڏينهن روٽ ٺاهيندا آهيون ته ڪنهن جي ڪنهن جي گهر ۾ اهي روٽ ٺهندا آهن مون کي ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو. ته اڄ به سنڌي اسان جا ريتي رواج ڪنهن جي ڪنهن جي گهر ۾ قائم آهن ضرور ٻڌائجو ڪمينٽ ڪري. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته منهنجي چينل کي ضرور لائڪ ڪجو اور منهنجي چينل کي ضرور سبسڪرائب ڪجو اور بيل آئيڪون وڄائڻ نه وسارجو جيئن منهنجي اچڻ واري ويڊيوز توهان کي جلدي ملن. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪيو شيئر ڪيو اور سبسڪرائيب ڪيو اور منهنجي ايندڙ ويڊيوز کي ڏسڻ جي لاء بيل آئيڪون ضرور ڪلڪ ڪجو جئي جهوليلال.